السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة نرجو بها عالي الجنان نزلا، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون اتقوا الله تعالى واخشوه. قال الله تعالى: يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إمها حمد سناء تعريف حق جنبني كيرت وانتمان الله إكلان جيت يبامي هنگ ترين إمه هو عمل كراني كاكوتو بلّ ومتكا مرو ماي ديرون لب رس كلانج من الله منوي حق وجن ألوكم ببه إهن إله كن واكمن ألو هكيوام أدي محمد جفاني إكلانج ألاك مشاي رسولا كمن ألو هكيوان إكلاج فانكي ميستكونج ترين إم دين وري إم سيدا وجن وا تدو مغوغاوي صاحبا من الله إكلاج فانشا إكلاج فانوج آلنا أصحابنا صلواتاي سلاماي بركة اللواش آمين. مسلم أخونا تباميهم من الله التقوى وربه إكلانج وحي كربا فابا بسفلج مانا غاوي إيمان وجميس تكونه تباميهم غير رس كلانج تباميهم تقوى ورواش أدي إدوهوغا بفيك دريج متين كم فدان ودبينه أدي دريك بس بفيك كم فدان ودبينه دوهك
තියබෑමීහුම් බිරුවෙති වාශ හමකෂවරුන් අල්ලාහු ගේ වඋදු ෆුලකි හක්කු තෙදු ෆහේ දුනියේගේ දිරි ඔළුන් තියබෑමීහුම් හෙල්ලුන් තෙරි කුරියනු දේහුෂිකමෙ අදි මකරු වෙරි ෂයිතානා තියබෑමීහුම් අල්ලාහා මෙදු හෙල්ලුන් තෙරි කුරියනු දේහුෂිකමෙ ලොබුවෙති මුස්ලිම් අඛුන් දුනියේගේ හකීකතකි වර රීති එහෙන් නමවෙස් එහා අවහ හලාකුවේ ෆනාවේ දනවි වගුති උෆලෙද්දේ එච්චෙ ෆහේ මං අල්ලාහු වහී කුරබ්වා ෆාවේ වමල් හයාතු දුනියා ඉල්ලා මතාඋල් ගුරූර් මානයි කෙහිවරි කමුගේ වගුති උෆලෙද්දේ එච්චෙ කමුගා මෙනුවි දුනියේගේ දිරි උළුන් නුවේ අදිවස් එකලාගේ වහී කුරබ්වා ෆාවේ වමල් හයාතු දුනියා ඉල්ලා ලයිබුන් වලහු මානයි දුනියේගේ දිරි උළුමකි කුලිවරෙක්කම් ගయ్యා මජලෙක්කම්ගා මෙනුවී නුවේ දුනියේකි වාදවරිකම්ගේ තනේ හක්කායි බාතිලුගේ වාදවරිකම් මුමිනුන්නායි ෆාජිරුන් ඉම්තිහානු කුරෙවුම ලව්වා ෆාවා තනේ රංගලු මීහුන්නා නුබෑ මීහුන් ඉම්තිහානු කුරව්වා තනේ දුනියේකි හලාකුවේ ನೆತಿ ಫನಾವೆ ದಣಿವಿ ಗೊವಚ್ಚೆ ದೆಮಿ ಒನ್ನಣಿವಿ ತನಕಿ ಆಖಿರತುಗೆ ಗೊವತಿ ಲೊಬುವೆತಿ ಮುಸ್ಲಿಂ ಅಖುನ್ ದುನಿಯಾಗೆ ಹಕೀಕತ ಮೆದು ಬೈ ಫರಾತಕುಂ ಇಂಕಾರು ಕುರನಿ ಮಿದೆನ್ನೆವಿ ಸಬಬಾ ಹುರೆ ಎಫದ ಮೀಹುಂ ಇಂಕಾರು ಕುರನಿ ನಿಮುಮೆನ್ನುವ ಆಖಿರತುಗೆ ಹಯಾತ ಮೆದುಗ ಎಮೀಹುಂ ಎ ದೆಕೊಳು ಹದನಿ ಉಖರವಿ ಹಯಾ ಬಾಜ್ಜವರಿ ಕುರುಮ ಅಮಲ್ ಕುರುಮ ಮೆದು ದುನಿಯಾಕಿ ಫನಾವೆ ದಣಿವಿ ತನಕವಾತಿ ಎಯಿ ಫನಾವೆ ದಾಣೆ ತನಿಕ್ಕಂ ಎಂಗೆ ವಿಫದಾನ್ ಆಖಿರತುಗೆ ಹಯಾತನ್ ನಿಮುಮೆನ್ನುವಾತಿ ಎಯಿ ದಾಯಿಮಿ ತನಿಕ್ಕಂಗ ವನಿ ಅಂಗವಾಫ ಲೊಬುವೆತಿ ಮುಸ್ಲಿಂ ಅಖುನ್ ದುನಿಯಂ ಇನ್ಸಾನ ಫೊನುವ್ವಿ ಹೇಯೋ ಗೊತುಗ ದುನಿಯ ಇಮಾರ ಎಕ್ಕೋ ಹೇಯೋ ಗೊತುಗ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹ ಈಮಾಂವೆ ದುನಿಯಂ ಫಾದಾ ಲಿಬಿಗತುಮಾ ಎಕು ಉಖರವಿ ಹಯಾತಟ್ಟಕ ಹೇಯೋ ಅಮಲ್ ಕುರುಮಟ್ಟಕ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹು ವಹೀ ಕುರವ್ವಾಫಾವೆ ವಮಾ ಖಲಕ್ತುಲ್ ಜಿನ್ನ ವಲ್ ಇನ್ಸ ಇಲ್ಲಾ ಲಿಯಅ್ಬುದೂನ್ ಮಾನೈ ತಿಮನ್ ರಸ್ಕಲಾಂಗ್ಯಂ ಅಳುಕಂ ಕುರುಮಂ ಮೆನುವಿ ತಿಮನ್ ರಸ್ಕಲಾಂಗೆ ಜಿನ್ನಿ ನಾಯಿ ಇನ್ಸೀನ್ ನಹದ್ದವಮೆ ಎಹೆಂಕಮು ನೆತುಮುಗೆ ತೆರೆಯಿಂ ಇನ್ಸಾನ ವುಜೂದಕ್ ಗೆನ್ನವ ಬಿಮುಗ ಖಲೀಫಾ ವೆರಿ ಕುರವ್ವ ಹುರಿಹಾ ನಿಅಮತ್ತಕೆ ದೆವ್ವ ಸೀದಾ ವೆಗೆಂವ ಮಗು ಇನ್ಸಾನಾಯ ದೆಕ್ಕೆವಿ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹಂ ಅಳುಕಂ ಕೊಂ ಉಳುಮಟ್ಟಕ ಅದಿ ಇನ್ಸಾನಾಯ ಗೆಲ್ಲುಂ ಹುರಿ ಗೊತ್ತಾಯಿ ಫಾದಾ ಹುರಿಗೊಂ ಎಕಲಾಂಗೆ ವಣಿ ಬಯಾನ್ ಕುರವ್ವಾಫ ದುನಿಯೇಗ ಮದು ವಗುತು ಕೊಳೆ ವೇತಿ ಕುರುಮಫಹು ದಾಯಿಮಿ ಹಯಾತಂ ಇನ್ಸಾನ ದತುರು ಕುರಾನೆಕಂ ವಣಿ ಅಂಗವಾಫ ಎಯಿ ದುನಿಯವಿ ಎದುಂತಕುಗ ಇನ್ಸಾನ ಮಶ್ಗೂಲು ಉಮುಗೆ ಸಬಬುಂ ಉಖ್ರವಿ ಹಯಾ ಬೀವೆಗೆಂ ಹಿಂಗಾದಾನತಿ ಫಿಲಾ ದಣಿವಿ ಹಿಯನ್ಯಫದ ದುನಿಯೇಗೆ ಜೀನತ್ತೆರಿ ಕಮುಗ ಇನ್ಸಾನ ಜೆಹುಮುಗೆ ಸಬಬುಂ ಆಖಿರತುಗ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹುಗೆ ಕೋಫಾಯಂ ಹುಷ ಹೇಳಿದಾನೆ ಕಮಟ್ಟಕ ವೀಮಾ ದುನಿಯವ್ವರೆ ಆಖಿರತುಗೆ ಅಗು ಬೊಡುಕಂ ಕೊಮ್ಮೆ ಮುಸ್ಲಿಮಕು ದೆನೆಗಣೆ ತಿಮಾಗೆ ಉಖ್ರವಿ ಹಯಾ ಕಾಮಿಯಾಬು ಕುರುಮ ಮಸೆಕ್ಕೆ ಕುರಂವಾಣೆ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹು ವಹೀ ಕುರವ್ವಾಫಾವೆ ಫಮನ್ ಕಾನ ಯರ್ಜೂ ಲಿಕಾಅ ರಬ್ಬಿ ಫಲ್ಯಅಮಲ್ ಅಮಲನ್ ಸಾಲಿಹಾ ವಲಾ ಯುಶ್ರಿಕ್ ಬಿಇಬಾದತಿ ರಬ್ಬಿಹಿ ಅಹದ ಮಾನೈ ಫಹೆ ಎಮೀಹೆಗ್ಗೆ ವೆರ್ರಸ್ಕಲಾಂಗ್ಯಾ ಬದ್ದಲವು ಮಂ ಎದೆ ಮೀಹಾ ದನ್ನಾಶೆ ಫಹೆ ಎಮೀಹಾ ಸಾಲಿಹು ಅಮಲುಂ ಅಮಲು ಕುರಾ ಹುಷ್ಕಮೆ ಅದಿ ಎಮೀಹಾಗೆ ವೆರ್ರಸ್ಕಲಾಂಗ್ಯಾ ಅಳುಕಂ ಕುರುಮುಗ ಎವ್ವೆಸ್ ಮೀಹಕು ಬ್ಯಾವೆರಿ ನುಕುರಾ ಹುಷ್ಕಮೆ ಇನ್ಸಾನಾಗೆ ದುನಿಯವಿ ಹಯಾ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹು ಲವ್ವಾಫಾ ವಣಿ ಏನಾಗೆ ಉಖ್ರವಿ ಹಯಾತಟ್ಟಕ ಗೋವಾನ್ ಕುರಾ ದಂಡು ಬಿಮೆಗ್ಗೆ ಗೊತುಗ ಎ ಬಿಮುಗ ಏನಾ ರಂಗಳಕ್ ಗೋವಾನ್ ನುಕೊಫಿನಮ ಏನಾಗೆ ವೆರ್ರಸ್ಕಲಾಂಗೆ ಹದುರತಂ ಏನಾ ದಾನಿ ಹುಸ್ ಅತ ಬುದ್ಧಿವರಿಯಕಿ ಅಬದುಮೆ ಉಖ್ರವಿ ಹಯಾ ಹಿಮ್ಮಚ್ಚ ಗೆನೆಸ್ ಹೇಯೋ ಗೊತುಗ ದುನಿಯವಿ ಹಯಾತುಗೆ ಬೇಣುಂ ಹಿಫಾ ಮೀಹಾ ದೆ ದುನಿಯೇಗೆ ಬಾಜ್ಜವರಿ ಕಮಟ್ಟಕ ಮಸೆಕ್ಕೆ ಕುರಾ ಮೀಹಾ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹು ದುನಿಯೇಗೆ ಹಯಾ ಸಿಫಕೊ ದೆವ್ವಾಫಾ ವಣಿ ಎಬ್ಬಯಕು ಅಣೆಬ್ಬಯಕ ಫಹುರ್ ವೆರಿವಾ ತನೆಗ್ಗೆ ಗೊತುಗ ಮ್ಯಾಂ ಅಲ್ಲಾಹು ವಹೀ ಕುರವ್ವಾಫಾವೆ ಇಅಲಮೂ ಅನ್ನಮಲ್ ಹಯಾತು ದುನಿಯಾ ಲಇಬುಂ ವಲಹು وزينة وتفاخر بينكم وتكاثر في الأموال والأولاد
كمثل غيث أعجب الكفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور. ماني تبامي هندناش دنيا کے دری علم واکن کشوری کلی ورک کم گئے ادی مجلک کم گئے ادی زینتک کم گئے ادی تیبامی ہنگے میدوگا ایککو انککو گے مچ بوڈاوے گتمک کم گئے ادی مدا تکائی درین تکا میدو ایککو انککورے گینکم ابنے مولو واہک دککمک کم گئے وارے فنگے مثالو گئے اے فنوم فنلی بگم فلی گستکے دنورین عجائب کفاوے دیں اگستن ہکیدے دیں اگہوگے فتر ریندو وفا ونکو تبا افنانتے دیں اہکی ہوئی تککویدے ادی آخرتگا ونی گدفد وگم وا عذابے ادی اللہوگے حضرت لبے فاف فسو مکائی رسو مکے کہیوری کموگے وگتی افلدے اچھے کموگا منوی دنیاگے دری اولون نوے می آیتگا دنیاوی حیاتگے مثالو اللہ سبحانہ وتعالی جسوافا ونی فناو دنوی وگتی نعمتک کمگا وارے فنوگے مثالوگا دنیا کے حیات کی زوان کمائی مسکلی کمائی عجوز کن ان اچھے اہم ویما دنیا کے فلا دنوی من نعمت کے مچا کتم ورکن انسانا عجاب ویس ای اساہتک فلا دنوی نعمت تکے ekam man Allahu insana handma koddevi ehen kamun e ni'mal libumun ukhrawi hayatan e ni'matun fada hoduma duniyega man Allahan alukanko dilati kamaeku hedako bimuga fasada nuko ekveri kama ebbawanta kama eku duniyega ule duniyai akhira libigat mattaka masekke kurma engevi insana kitamme mudalen hodi kamga vias ای وگتی اچھے دادی اوہ فناوے ہنگا دان اچھے نوت ای دو کفا دان جہدان تکتی ایفہ ونی من اللہ کے حضرتگا جواب داری وان جہے دوس ادوہن اگو تکی تیماکی من اللہ انگوی گوتم مدا ہودا اکلانگے مگوگا امدا ہید کفا وا میہکو کمگاون افد میہک اتبا وجنما افلگے کھولے وسنیک انک گو تکی مدا ہودم گیا خرد کرمگا من اللہ کے امر فلا خلافوے اے مدلو کے سبب من اللہ ہندم کرمن تبا محروم وفاون افدا میہک تبا وجنما ہتا ماگے کھولب وسنے لبویتی مسلم اخون من اللہ دبا فاوا عمر کے بینن ہیو گتگا حفا ہم دادی اوہک من اللہ کے حضرت گندوا فانے سلامہ صلوات لبکیرت رسولہ صلی اللہ علیہ وسلم حدیث کو ربا فابے مالی وللدنیا ما انا فی الدنیا الا کراکب استظل تحت شجرہ ثم راح وترکها معنی تمن کلیگ فانائی دنیا ہوری کن گلمن ہجے دنیا گا تمن کلیگ فانو کے مثال کی ہونو گدا دوہگا دتر کفا گوس گہگے ہیلوگا مڑکولا دیں ایرکولکن اتن دو کدیا میہگے مثال من اللہ ادبفاکلن الرسل لبی عبداللہ بن عمر ودالوی سلامہ صلوات لبی کیرت رسولہ تمن کلیگ فانوگے کونڈ فلگا ہپا وافا حدیث فلکربیے کن فی الدنیا کانک غریب او عابر سبیل معنی تبا دنیا گا بیرٹ سکو فدیم واش نوتا مگہ رسکرا میہکو فدیم واش ابن عمر رضی اللہ عنہما ودالوی حویر وجنما ہندن واندن تبا دنیا گا ہنان کمن انتظار نکراشے ادی ہندن وجنما حویر واندن تبا دنیا گا ہنان کمن انتظار نکراشے تبا بالی امگے کرن صحت سلامتن ہن دوستوگے بینن ہیو گتگا حفاشے ادی مرو امگے کرن دیری ہرمگے بینن ہیو گتگا حفاشے ویما دنیا گے کہیوری کمگا جہی اخروی حیاء برباد نکرما الگنوگے امیل نفسشا تیا لبویتی اخن نصیحت تریوے التماس کرا اقول قولی هذا
وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله الذي بدأ الخلق ثم يعيده وهو على كل شيء قدير، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل، فقد قال الله تعالى: قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. من الله حمد كرم إكلانجي إمها تكتي إسود يا مثال النتي أفد برس كلانجي إمها تكتي نتي ديوم وني إكلانجي حضرته إكلانجي كم كم كلدوم وانترس كلانجي إمها خلق تكون أفد بي إكلانجي ين ألوتي ومتكا من الله منوي حق وجن ألوكم ببي إهن إلهكم واكمن ألو هكيم إكلانجي ين إبس إهي تريكو بابر يكونوه أدي محمد جفاني من الله جي ألاك مشا رسولا كمن ألو هكيم أدي محمد جفاني من الله جي ألاك مشا رسولا كمن ألو هكيم من الله إكلي جفانشا إكلي جفانو جي آلنا أصحابنا صلوات السلام بركة اللواش آمين. لبوتي مسلم أخو ميلاغي أمل نفسشا تيا إم تكون من الله بروتي تقوى بري وما وصية كرة إكلانجي وحي بسفلك مانا جاوي كليج فانو ودال واش إيمان وي تمن رس كلانجي ألو تكون نيو تيا باميهن جبر رس كلانجي التقوى بري واش مي دنياغا هيوكو كنت كولا ميهن نن هيو درم هوتة أدي الله جي بيموني تنوس وجنة كتري نن إورنج درم دبوا هوشيكان كشوري حساب نجوتوغاي من الله جي ألتكم إنسان دنياغا إدون تكن هلي دني دنياغا هفسيها كما تنوس كمغا أولومغا بينمغا نموس مي هجي ديري أولوم باجبري ديري أولوم كفاني من الله التقوى بري بجن إناجه هريها كمجا من الله كي من تربجن من الله وحيك ربا فابه من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. معني مؤمن كمجا وحال فرهنونج ترين فيس نوتا أنهنونج ترين فيس صالح عملك كفي ميها دناشه فهي هم كشورون إميها كرنجلو باج جبري ديري أولو متمن رسكلانج دبوا هشيمه أدي هم كشورون إورين عملكم أولونو إم هيو غتوغ درمين إورين نتمن رسكلانج جزا دبوا هشيمه إسوديا بسفلون إنجي غتوغا من الله التقوى بريبا بيكا دنيا ديري أولو فودون تريكو دبوانه لبوتي مسلم أخون إسلام دينوغ حدودوغ تريغا منفوه فيلوما دنياغ أفاتكا أرام لبغتمكي إسلام دينوغ نظروغا هدكم أفا فال كرمغ نمغا غير دين تغوغ شعار تفال كرما إفدا كنكمغا بابري ومكي مسلمون هدوغنوا كمنو كيرت رسول صلى الله عليه وسلم حديث كربا فاوي من تشبه بقوم فهو منهم ماني ميهكو بكي بيكا إبوتر وجن فينما أي أميهم جترين وميهك هما إياكو دنيا جوفا لبيغتمغا الله جكوفا أتودان إمها كنكمن دره لوانجه أدي آخر الدوه جمتين هندان نتا لاجن وان مكم بيان كربا الله سبحانه وتعالى وحي كربا فوا بس فلك جمانا جابه على من جبر رسكلا كوي دنياغا علمنن هيوكن دواده كيا دعا كرا ميهو ميستكون گترين وي
ei mihakan akhiratuga evves nasiben nete adi alamenge verras kala koe duniyega heyokon adi akhiratuga ves heyokon alamena devwa deve adi narakage azabun alamen dinnawa deve kiya dua kura mihum ves eurenge tereimve euren hodi heyokamge nasibu euren na hutte Allahu hisabu bellevun avaswe wodigem waras kalange kammihen huriru duniyavi eduntawga mashghulwe ukhravi hayatuge madin handan natta nulawwa timaya libifawa mudalai darinaki man Allahuge magun tima ekkiba kurwaniwi echchekkamga nuhada ufa faalu kurmuga islam deenuge intakai minta fahanala nude eirum man Allahu alamenge macca ekalaange barakatuge dorta huluwa devwane lobueti muslim akhun man Allahu wani mu'minun nang ekalaange nabiyya sallallahu kiyew man amru kurwafa ekalaange wahi kurwafa be inna Allaha wa malaikatahu yusalluna ala an-nabi ya ayyuhalladhina amanu sallu alayhi wa sallimu taslima Allahumma salli ala Muhammad wa ala ali Muhammad kama sallaita ala Ibrahim وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الخلفاء الراشدين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين وعنا معهم بكرمك وجودك وإحسانك يا رب العالمين الدواء بركر برسكلاك علمنكي برسكلاك رسوا ودجم وغتوغا دنياك حياة بيتي كرا بيكو كمغا لبوان دي علمنك مجتمعكي أمن أمان كما يسلح مسلسكن قائم بفاوا مجتمعي كمغا لبوان دي إسلام ديناي مسلم متوري كربان دي علمنكي إسلام دين اللو بكرا ديني كنكم فرواتر وبيكو كمغا لبوان دي علمنكي إمها إنساني حق تك حرمت تركو هتا حق تفرها من أدا كرا بيكو كمغا لبوان دي الدواء بركور برسكلاك إمها روغا تكاي بالمرو كمون علمنك راج ركا تركو ربوان دي علمنك راج تياغي كربوا تياغي كندم هتوان دي ರಾಜ್ಯಗೆ ಕಣುತವಗ ಎಂವೆರಿ ಕಮಾಯ್ ಮಸ್ವರಿ ಕಂತಿಯಾಗಿ ಕುರವ್ವ ದಂಡುವರಿ ಕಮಾಯ್ ಮಸ್ವರಿ ಕಮ್ಗ ಬರಕ್ಯಾಲ್ಲವ್ವಾಂದೆ ದಿವಹಿ ಜುವಾನುಗೆ ಕಿಬಾಗ ಮಸ್ವರಿ ಕಮಾಯ್ ಇಕ್ತಿಸಾದಿ ಮಸಕ್ಕೆತವಗ ಬ್ಯಾಬರಿ ಉಮ್ಗೆ ಶೌಕ್ವರಿ ಕಂ ಇತುರು ಕುರವ್ವಾಂದೆ ಇಸ್ಲಾಂ ದೀನಾಯ್ ದುನಿಯೆಗೆ ಕಂತತ್ತ ಇಸ್ಲಾಹುಗೆ ಮಗುಂ ಹಿಂಗೆವಮ ಇಬರಸ್ ಕಲಾಂಗೆ ಖಿಯಾರು ಕುರವ್ವ ಫವಾವೆರೀನ ಹಿದಾಯತಾಯ್ ನಸ್ರಾಯ್ ತೌಫೀಕ್ ದೆವ್ವಾಂದೆ ಅಳಮೆಂಗೆ ತೆರೆಯಿಂ ಮರ್ವೆ ಗೊಸ್ಫಾವಾ ಮೀಹುನ್ನ diriti biinge faafa fussawa rahmel labwaande duniyega veseukan akhiratuga veseukan devva narakage azabun alamen mutti kurabwaande ibadallah inna allaha ya'muru bil adli wal ihsan wa ita'i dhil qurba wa yanha 'anil fahsha'i wal munkari wal baghi ya'idukum la'allakum tadhakkarun wa aqimis salah الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله استعوا واعتدلوا صفوا صفوفكم فإن تسوية الصفوف من تمام الصلاة استعوا رحمكم الله كاري كاري الجهوة داغن سفت ترتيب كرب مدنوا مسكيتم بيرغو سفت دوا بيفلم بس مسكيتو سفتكا غولغن دانه هن سفت سيدا كو ترتيب كرب مدنوا استعوا رحمكم الله الله أكبر
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.